سلام صحابكم تخاتلتنا كما يصنحكم امباركس نايز ساعات زينا حزركم مصيرلخو مجمرتا جن ارست زينا كم قام حمشت عمد دحري سلام ايتيو ايرترا اب غازا متقعت نفرتنا تطناخر يقصلالو هوسبيتالات بوصلات ريساتاتن يملالو ايران ማዕከላዊ ምብራቅ ካብ ቁጥጥር ወጻኢ ክኸይድ ከም ዝኽእል ኣጠንቂቐን ካልኦትን ዝብሉ ዜናታት ሒዝና መጽናኩም ኣለና ሰናይ ምክትታል ናሽናል ER ኢንትረስት ከም ዝገለጽዎ ገምጋም 5 ዓመት ድሕሪ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ሰላም ኤርትራን ኢትዮጵያን 2018 ኩሎም ህዝብታት ከባቢና ነትን ዘመናት ዝተሓረሞም ሰላምን ምዕባልን ሎምስ ያክል ይበሎ ፈጣሪሉ ነት ዝነበረ ኩነታት በሐውስ ምህለላን ተሐጓስን ዝጥመተሉ ዝነበረ እዋን ነይሩ ኣብ ሰዓት እቲ ግን ልቡ ክገዝኡ ዘይተዓደሉ ሓንከርቲ ጃንዳ ንሕሙም ምኽርን ምሽዳድን ዋሽንግተን ከም ሚዛን ሓይሊ ሓሲቦምን ተጠቂሞምን ውዲት ካብ ምእላም ዓዲ ይውዓሉን ሓደ ካብኡ ኣብቲ ዓመት ወርሒ ታሕሳስ 2018 ንሓለቓ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ነበር ሚስተር ጸዓትን ማዕድንን ጀነራል ስብሓት ኤፍሬም استخايد فتنة قتلت نتصور نايت ستتاوسق الدول والسكيورتي ألارمي نيرو مسؤول منغست إرترا نخلهم تقاومتي إثيوبياويان بخبرتنا عدهم دافانو جانداغن مليسون تقاومتي إرترا معتقن معقابن كتسلوا أزي بزيكاتي دوب تخفتي الكاز نبرا مقاليا زي برلقبنات كم مزرقحن مشاتن زي حقاو فوكوست أصواراتن تتكوستن كم جاتن ويدن زعم السلس تفلالي عينتات أتفارس تمين سندات منكس أصواراتن مننتن بعبي دما أوشتن وزعن استخايدة نمجنسالن مقامن عباي تكراي مأكل زقبرا سفحتن أدنقرتن زيناوي بروباغانداوي كومون دبلوماسياوي زمتتات مالتيو بتمساسالي أبدروت مخفات دوبات ورح مسكرم 2018 بسبب مزكلل تقراي أب كتما براسلس بلجيوم أوروبا استتصوع حد عبي كونفرنس ونيريو أزو كونفرنس ناربعة ميتة تقاومتن تداناقستومن مقابرة وزعتنياتات استبهلو بمقابن ملؤ بملؤ وزعيتاتهم بمشفانن اتساعت أخيليو إرترا بسدت تبتاتنا بغط أبا مهمينا سلازي مسكلل تقراي كتسنبر اللوا حجي دوب أيكد لينانيو نزز اللهونة مخفات دوب نسرعت قدف بموقعد نتقاملو نمزعيت عباي تقراينا زمرحو 8 خاب تقراي 8 دما خاب إرترا أب حدا أبروبا مرب زدوكون انستيتيوت كان مهرنا وزتا زحمرتو سفحتي قوسقاسات تخايدو أزونتهم لمنغست إرترا نقوام كنبل نقاوم لنا زبلو زنبرمو ننفسهم أبقيق أبوتا زرخبوا قلب هامات إرترايان بوليتيكانياتات كالي تساتتاو دولي نيرو حدا منغست خونا هاجر كاب كمز عينت تتسابق يخون زخونا خونتات واتيو ملو تساقاتاتو أب كندن تساتان مكل خالن نسلامن رهوان كوعلون بملو لبوخ حاسبن كسرحن مجمريا نزوم تتسابق تكالزبوم ويكاليوم نايقدني نيرو أب تقراي كمزي أبلع لستقلس أزنبر أدونكو أرخونتات كي أكلون وتادراوي مناوران قران توسيخو نيرو ملزا بويانا إيكالاي نبرن مخنياتو اتعلاما مدواش ويهوكت نايتا بحدش ناي سلام كونتات قرن أفريقا سسنابلتن سرعت إسايار استراتيجيكا وروحاتاتنا بقرن أفريقان كيح بحرن آيا قلقليني زبلت واشنطن نبر ناي حوحات علاماي نبرن ويبحكي نهزبو من هاجرو من انت اللاي كللوم زرب حسي منبارو يفلتو نبرن جاندا ولا أبز نبرت نيرا عباي تقراي كمت الأخرتا تمتايو ناي واشنطن يزفول ايديت كمخان جن عدي وعلتن 2019 اندابله غزي اندات حنببه يخيد ابز نبرل اوان اتحنكر وجله اب كند سغت زبل بتعبيت تتوكيسو اب 4 كيلو زلو منغستي ايفولطن يبله شعبيا دما من سايتو بسدت تبتاتينوم بقطبات حنيقو نفسون ككلاخل زيكل زودق منغستيو حنت معلت دوم دحر مرجع حادي الله خنهجمينا زسمع نايم باغارون كيناتن غوسكاسات عقنو حلفه ስለዝኾነ ነቲ ዝነበረ ናይ ሰላምን ተስፋን ሃዋሃው ዘይመልክዑ ክትሕዝዎን ከቐልብስዎን ክሳብ 3 ዓንዳር ወታደራዊ መጥቃዕቲ በፂሖም ብድሕሪኡ ዝሰዓበ ንቐባርያ መልቀስ ምንጋር ስለዝኾነ ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ እቲ ዛንታ ወዲት ትዕቢት ዳንኪራን ህውከትን ግን እቲ ሎሚ ንነብሮ ዘለና እዩ እቲ ሎሚ ህዝብታትና ዝኸፈልዎ ከቢድ ሰብኣውን ንዋታውን ክሳራ እዩ እቲ ናይ ግዜናን ዕድላትናን መጻኢናን ንዴት እዩ እዚ ፍጻሜ እምበኣር ድሮ 50 ዓመቱ የቕፅር ምህላው ዘየድንፂ ይኮነን ጸጋታትና ሰብኣዊ ዓቕምና ከም ሃገር ኤርትራ ከም ዞባና ቀርን ኣፍሪቃን ቀይሕ ባህርን ናብቶም ቀንዲ ምንጭ ሽግራትና ዝኾኑ ሓይልታት ዓብለል ገብ ተቕኒዑ እንተዝነብር ሎሚ ኣበይ መሃለና ሎሚ ሃገራትና ካብ ተራ ምስሊ ኣፍሪቃውያን ሃገራት ወፅአን መንገዲ ምዕባልን ሓበንን ሒዘን መሰስ ክብላም ተዓዘብና ሎሚ ኣዴታት ደቀን ጥራይ ዘይኮና እንተላይ ምህርቲ ደቀን ሓቒፈን መሓደራ ኣብ ወደባት ምጽዋዕን ዓሰብን መቐለ ዝተባህለት ኢትዮጵያዊት መርከብ ኣይኮነን ህወሓት ትበሃል ካልእ መርከብ እውን እንተትራገፍ ነይራ ንዓና ኤርትራውያን ዝዓጠና ይምነበረን بحقي نسلامن رهوان معبالن كاب تتصابق مرغصي وي كدمنا اجندا عبيت حيلتات وصينا بقنع منفسن لبونان لعل ناي سرحن لو تنيح انت نقرب نيرنا مالتيو حجون اتمرجا كالي الن حزبتات كونه منغستات كاب زخمهارو كاب زدا ازيا دما نزخ حالهم كصعتن كيتحللكا مسرحيو
ኢራን ማዕከላዊ ምብራቅ ካብ ቁፅር ወፃኢ ክኸይድ ይኽእል ኢላ ኣጠንቂቓ። ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢራን ሁሴን አሚር ዓብደልያሂን እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ እትገብሮ መጥቃዕቲ እንተዘያቋሪፃ ማዕከላዊ ምብራቅ ካብ ቁፅር ወፃኢ ክኸይድ ከም ዝኽእል ኣጠንቂቑ። ኣሜሪካ ንመንግስቲ እስራኤል ወታደራዊ ደገፍ ብምሃብ ተሓታቲት ምዃና እውን ገሊጹ። ድሕሪ ሂደት ሰዓታት ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ንሰራዊት እታ ሃገር ኣብ ዝሃቦ መግለጺ ህዝቡ ንህይወቱ ኣብ ውግእ ከም ዘሎ ኣጠንቂቑ። አንጻር ሓመስ ዝካየድ ዘሎ ኩናት ድማ ናይ ሞትን ህይወትን ምዃኑ ኣስሚሩሉ። ኢራን ቅድሚ 2 ሰሙን ኣብ እስራኤል መጥቃዕቲ ፈጺሙ 1400 ሰባት ዝቐተለ ሓማስን ንናይ ሊባኖስ ህዝቦላ ንያ ትድግፍ። ኣብዘን ዝሓለፈ 2 ሰሙናት ጥራይ ኣብ ወሽመጥ ጋዛ ልዕሊ 4600 ፍልስጤማውያን ከም ዝተቐትሉ ብሓማስ ዝመሓደር ሚኒስትሪ ጥዕና ኣፍሊጡ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ ደብዳብ ነፈርቲ ብዝሓየለ መልክዑ ተቐጽሎ ከም ዘላ ገሊጻ። ሚስተር አሚር ዓብደልያሂን ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣሜሪካን ወኪላ እስራኤልን ኣብ ጋዛ ዝፍጸም ዘሎ ገበን አንጻር ሰብኣውነትን ምጽናት ዓሌትን ብቕጽበት ደው እንተዘየቢሎም ኣብ ዝኾነ ህሞት ዝኾነ ይኹን ነገር ከም ዝከኣልን እቲ ዞባ ካብ ቁፅር ወፃኢ ከም ዝኸውንን የጠንቅቕ ክብል ካብ ቴህራን ተዛሪቡ። ውፅኢት እቲ ኩናት ከቢድን መሪርን ከምኡውን ንነዊሕ እዋን ዝኸይድ ሳዕቤን ክህልዎ ከም ዝኽእል ኣተሓሳሲቡ። እቲ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ብተወሳኺ ኣሜሪካ ንእስራኤል እትህቦ ወታደራዊ ደገፍ እቲ ኣብ ጋዛ ዝካየድ ዘሎ ግጭት እስራኤል ብስም ኣሜሪካ ተካይዶ ናይ ውክልና ኩናት ምዃኑ ዘርኢ መርትዖ ምዃኑ ገሊጹ። ላዕለዎት ሰበስልጣን ኣሜሪካ እቲ ግጭት ናብ ካልእ ከባቢታት ክዝርጋሕ ከም ዝኽእል የጠንቅቑ ኣለዉ። ጸሓፊ ምክልኻል ኣሜሪካ ሎይድ ኦስቲን ኣብ ልዕሊ ወታደራትን ዜጋታት ኣሜሪካን መጥቃዕቲ ክህሉ ከም ዝኽእል ኣጠንቂቑ። ጸሓፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ብወገኑ ህዝቦላህ ወይ ሓማስ ዝኣመሰሉ ወከልቲ ኢራን ነቲ ዘሎ ኩነታት ከጋድድዎ ከም ዝኽእሉ ድሕሪ ምጥቃስ ኣሜሪካ ንእስራኤላውያንን ንዜጋታት ኣሜሪካን ክትከላኸል ዘድሊ ስጉምቲ ትወስድ ከም ዘላ ገሊጹ። ኣብ ዝሓለፈ መዓልታት ብኣሜሪካ ዝምራሕ ሰራዊት ጥምረት ዝጥቀምሉ ሓያሎ ማዕስከራት ኢራቅ ዕላማ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርትን ሮኬትን ከም ዝኾነ ይፍለጥ። ብተወሳኺ ትማሊ ሰንበት ቀዳማይ ሚኒስተር ኔታንያሁ ኣብ ሰሜናዊ እስራኤል ኣብ ጥቓ ደቡብ ሊባኖስ ንዝርከቡ ወታደራት ዑደት ኣካይዱ። ካብ መጀመርታ መዓልታት እቲ ግጭታት ሒዙ እስራኤል ምስ ህዝቦላህ ኣብ ምልውዋጥ ተኹሲ ተጸሚዳ ትርከብ። ንህይወትና ኢና ንዋጋእ ዘለና፣ ንቤትና ዝግበር ውግእ እዩ፣ እዚ ምግናን ኣይኮነን፣ ናይ ሞትን ህይወትን ኩናት እዩ፣ ክሞቱ ከኣለዎም ክብል ተዛሪቡ። ንህዝቦላህ እውን ናብቲ ኩናት ከይኣቱ ኣጠንቂቑ ኣሎ። ህዝቦላህ ኣብ ኩናት እንተኣትዮም ኣብ ህይወቶም ዝዓበየ ጌጋ ክፍጽሙ እዮም፣ ንምግምጋቱ ዘጸግም ሓይሊ ክንሃርሞም ኢና፣ ንዓኣቶምን ንሃገረ ሊባኖስ ዓብ ዕንወት ማለት እዩ ኢሉ። ህዝቦላህ ብወገኑ አንጻር እስራኤል ንምቅላስ ሙሉእ ብምሉእ ድሉው ምዃኑ ኣፍሊጡ። ኣብ ደቡባዊ ሊባኖስ ኣብ መንጎ እስራኤልን ሓማስን ኣብ ዝተኻየደ ምልውዋጥ ተኹሲ ብውሕዱ 27 ሰባት ድሮ ተቐቲሎም ኣለዉ። ብወገን እስራኤል ብውሕዱ 5 ወታደራትን ሓደ ሲቪልን ከም ዝተቐትሉ ወታደራዊ ጸብጻባት እስራኤል የመልክቱ። እስራኤል ብዓሰርተታት ዝቑጸሩ ሰባት ካብ ሰሜን እቲ ሃገር ክወጹ ኣዚዛ ኣላ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብታ ወታደራዊ ህላዊ ኢራን ዘለዋ ጎረቤት ሃገር ሶርያ ሚሳይላት እስራኤል ትማል ሰንበት ምሸት ንኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ደማስቆን ኣለፖን ከም ዝሃረሙን ብውሕዱ 2 ሰራሕተኛታት ከም ዝሞቱን መንግስታዊ ማዕከናት ዜና ሶርያ ሓቢረን። ክልቲኦም ማዕርፎ ነፈርቲ ብዝወረዶም ዕንወት ካብ ጥቕሚ ወጻኢ ኮይኖም ኣለዉ። ኣብ ጋዛ መጥቃዕቲ ነፈርቲ እናተጠናኸረ ይቐጽል ኣሎ። ሆስፒታላት ብቑስላትን ሬሳታትን ይመልእ ኣሎ። ኣብ ማእከላይ ጋዛ ዝርከብ ሆስፒታል ሰማዕታት ኣልኣቕሳ ቀብሪ ይውዳእ ኣሎ። ሬሳታት ኣብ መረባ ተደራሪቡሎ ጸሎት ምስ ተገብረን ኣዝማድ ክሓዝኑ ይረኣዩ ኣለዉ። ናይቲ ሆስፒታል ፓራሜዲክስ ነቶም ውግኣት ንምሕካምን ኣብ ከቢድ ኩነታት ዝሓመሙ ንምድሓንን ኣበርቲዖም ይሰርሑ ኣለዉ። መድሃኒታትን ናውቲ ሕክምናን ካብ መዓልቲ ናብ መዓልቲ ይውዳእ ኣሎ። ኣብ ዝተጎድኡ ሰባት ዝመልአ ሆስፒታል ሓካይም ንሓደ ሕሙም ይከናኸኑ እሞ ናብቲ ዝቐጽል ሕሙም ከዓ ክጓየዩ ይረኣዩ። ገለ ካብቲ ብሰንበት ካብቲ ሆስፒታል ዝተረኣየ ምስልታት ንምክፋል ኣጸጋሚ እዩ። 2 ዕሸላት ዝርከብዎም ሓያሎ ህጻናት ህይወቶም ሲኢኖም ኣለዉ። ሰበስልጣን ናይቲ ብሓማስ ዝቆጻጸሮ ሚኒስትሪ ጥዕና ብናይ እስራኤል መጥቃዕቲ ቦምባታት ልዕሊ 100 ሰባት ኣብ ሓደ ለይቲ ከም ዝተቐትሉ ሓቢሮም። ሰራዊት እስራኤል ንቢቢሲ ኣብ ዝሃቦ መልሲ ኣብ ጥቓቲ ሆስፒታል መራሒ ሓማስ ምህላው ዘረጋገጽ ስላያዊ ሓበሬታ ስለ ዝረኸበን ካብቲ ከባቢ ናብ እስራኤል ክትኮስ ስለ ዝኣዘዘን እቲ ከባቢ ዕላማ ከም ዝተገብረ ገሊጹ። ሓያሎ ናይ ጽዕነት መካይን ትማል ሰንበት ንግሆ ንዝተጎድኡ ሰባት ናብ ሆስፒታል ከጓዓዛ ተራእየን። ካብ ቅድሚ ወጋሕታ ጀሚርና ኣብዚና ዘለና እቶም ሬሳታት ንቐጽሪ እቲ ሆስፒታል ሙሉእ ብምሉእ መሊኦም ኣለዉ። ኣብ ውሽጢ እቲ ሆስፒታል ኣብ ደገን ኣብ ውሽጢ መዝሓሊታትን ሬሳታት ኣለዉ ይብል ሓደ ሰራሕተኛ ሆስፒታል። ብሰንኪ ብዙሕ ሬሳታት እኹል ሽፋን የብልናን፣ ገለ ሬሳታት ተቖሪጾም በበይኖም ይመጹ ኣለዉ። እቶም ሬሳታት ኣዝዮም ስለ ዝተሃስዩ መንነቶም ክንፈልጥ ኣይከኣልናን። ንሱ ነቲ ኩነታት ዘይጽወር ክብል ብምግላጽ ቅድሚ ሕጂ ብዙሕ እኳ እንተረኣና ሕጂ ግን ቅድሚ ሕጂ ርኢናዮ ዘይንፈልጥ ብዙሕ ነገራት የጋጥመና ኣሎ ኢሉ። ግጭት እስራኤልን ጋዛን ኣብ ሳልሳይ ሰሙን ኣብ ዝኣተወሉ ዘሎ እዋን ኣብ ካልኦት ሆስፒታላት ተመሳሳሊ ፍጻሜታት ይረአ
يرى له أب كتم غزة خبابي تل أهوا أبزركب هوسبيتال القدس 23 حكايم نرساتن نلعل حموش يميت حموات يحكموا 5 نبرو أب كربه هنساتات متقعت 5 بصحهم حكيم هوسبيتال نبي بي سي أبزل أخم الأختي أحبيرو أتنرحنا سمو خيقلت صحة الدكتور أب هوسبيتال تعقيبهم زلو حمات سبيلاتن أبزاس كحكح كونتات ينبر 5 زلو بدمتي أبزل أخم الأختي قاليتو صلات عنا أب حدقات رايزي كونس حجي حكايم نمن مجمر تحكم يوسن له أتم قدام نزير خبر ما أم مسرع كتبيوم مبزحتي أموقات متبحتي معلتاتي تبي يبل تحكم كتر حكايمون كم زنكي تقاليتو قاليهم كموتون كلو قاليهم دمانا هوسبيتال كبصحي كالون أتم سترف حكايم مستمع أبو تعقيبهم زنبارو شان كلتا 200 سدتنياتات هنساهم تخافيلهم بزتفل عليه مقدات زبصحهم 220 سبات له 10 حمات أب كفل تعقن كن يركبوا حضور حمات زلهم أستات 400 حماتون اللونا يبل تحكم أستات شحن كلتا 200 تمازابل تزيقاتات اللو نخلهم مقعسك اللي لا يكونن سلازي كابتو هوسبيتال كينوت وسينا سراويت إسرائيل كلهم نبرت سميناو من ربدا غزة ندحنتهم كبلو نبدبو غزة خادمو بتدغاغامي أتنقيقو باماي تحشحت زغصر سبات نبدبو غزة هادمهم حجون انتخونه باشحت زغصر سبات أب سميناو غزة أب غزوم يركبو أتنقداموت إسرار ردئت سعنا نايتسانت مكاين تمال سنبت مساقر دوب قبس أبدان كأتوا كونتا خالا أب غزة زركب هوسبيتالات زيادة نحكمنا ناوتي يدليوم الله أتقجت كابز جمرات حيزو قال مقبن حكمنا بنفاريتو كونتا أتو ناب غزة جن زغون ندادي أي بصحن هوسبيتالات حيل إلكتريك أب غاز زسرحو جنريترات ينزرخبا 220 إشالات أب كفلت زعوكن كم زلون 7 قدم جزيهم استولدو أنا دما أم تنفسي مسارح 5 ركبون يونيسيف تمال السنبتات أنكيغو دايركتور تكال حكمنا ورديت فلسطين في كرشالتوت قال خبتهم إشالات أبوان كينات كم استولدو أملكيتو أديوب متقعت أير مستقتلت حكايم كدحنو وزخالو ود 3 انقلتن سومن هصانا له أديون ملا سدرون ميتهم اتهصان جن بهوت صنيحو يبل أتوم جنريترات راح انتزقارصو اتودن كالوت أب تخفل زنبرو هصاناتن برقص موموتو نيروم يبل باركس خبركم تخاتلتنا ناي ساعت زي زيناو مسانادونا بزي فصم حدث زيناتات نمكتتال سبسكرايب شير لايك كومنت مغبار ايترسعيكم سلام